اتے کھول بھائی، اتے کھول۔ السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اساں ٻیڑی تے چڑھدے پئے ہیں تے دریا دے پار ویندے پئے ہیں اپݨے گھر دے چکر لاوݨ۔ تے تساں ساݙے نال رہسو تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو تے ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اے ٻیڑی تے جیڑھا کوئی لݙا ہوئے، اوہی تہاکوں ݙکھیسوں۔ تے نال اے ساݙا کھوتا ریڑھی ہک دوست گھن آئے، پھسا ودے، ایکوں اتے لݙݨا ہے۔ اے وی لݙیندا ہویا تہاکوں ݙکھیسوں جو بندے کیویں ایکوں لݙیندے ہن۔ اساں تاں نویں بندے ہیں، ول تساں ساݙے نال نال رہسو۔ گھنو بھئی گھنو۔ اے دوستو، ایں ٹائم کھوتا ریڑھی کیتی آندے ہن، تہاکوں تے لݙیندا ݙکھیندے پئے کہ ٻیڑی تے کیویں چڑھے نے۔ آہدن کھوتے ہوندے تاں ضد آلے ہن، ݙیکھو اڄ کیویں ٻیڑی تے چڑھدا ہے۔ تے تساں ساݙے نال نال رہسو، ہݨ ݙیکھسو بھئی اے کھوتا ریڑھی کیویں اتے ویندی پئی ہے۔ اے ویڈیو بݨدی پئی ہے، تے کل تہاکوں پوری دنیا ݙیکھسی۔ اے ٹوکے مکھیاں والا روڈ ہے سئیں، اے بستی گڈݨ دے نزدیک ونڄ تے لاسی سئیں، سکندر والی وستی دے تلے ویسی سئیں۔ اے تعارف ہووݨا چاہیدا ہے۔ تے اتھوں جاوید عثمانی صاحب تے کرنل صاحب دی جیڑھی مشہور ٹریل ہے، ہوندے نالوں لݙیندے پئے۔ تے اے جیڑھا ویڈیو بݨیندا پئے خان سعید خان ہے، تے تساں ہݨ ساݙی ویڈیو ضرور ݙیکھسو۔ ہاں۔ اے ݙیکھو سی چڑھیندے پئے۔ زور لاؤ سی، زور لاؤ۔ آہدن کھوتا ضد آلا ہوندے، ݙیکھ گھنو کیویں ویندا پئے شودا۔ ڳیا، ڳیا، ڳیا اتے۔ ہاں بھئی، زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ اے ٹھیک ہے، تے کھوتا ریڑھی اتے چڑھ ڳئی ہے۔ تے ٻئی مزید تہاݙی ویڈیو بݨیسوں تے ول تہاکوں ݙکھیسوں۔ ہاں، ٻولو کوئی کرو تے تعارف۔ اس کو لائک اور اساں تہاݙا خیال کروں۔ تہاݙا حق بݨے تہاکوں اساں ٻڈھے کوں کڈھیندے ودے ہیں۔ السلام علیکم ناظرین، جیسا کہ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ہمارا مٹھو بخاری صاحب کا بھائی، اس کو لائک کریں اور سبسکرائب کریں۔ جیسا کہ آپ دیکھ رہے ہیں یہاں سیلابی میلہ ہے اور یہ پانی کا بہاؤ بہت تیز ہے، یہاں پر بس یہی گزارش ہے کہ دیا جائے۔ اوکے۔ ملتے ہیں اگلے ایپیسوڈ میں۔ ابھی آپ اپنے کیمرہ مین کو بولیں گے، آپ کو وزٹ کروائے گا سبھی پانی کا۔ پاکستان زندہ باد۔ وچ چل۔ تے ضرور۔